إن شاء المولى وحن كبالله إن آيات طبان يشن إلى آيات اللباتان يشن سورة يونس. سورة يونس توحيد مليء بالتوحيد ويكبه ده جملوه ينفر بدن ولقفة إذا يسمى باجده الله سبحانه وتعالى وهو إنوش شاقي وحن هلاق ندادي دنكوه الرأي قول هذا النبي الله محمد لتشوك تقدد إنكوه الرأي لهلاق مركي وحبي إسكوضي بطي idin kuna sidii oo kale u diyaar garooba idin ka dhulkaan idin ku soo reebnay si la idin imtixaano bal waxaad samaysaan Allah subhanahu wa ta'ala waxay sameeyeen uu og yahay macnaha iyaga loo hoggaanka loo daadinayaayo bal saadawo idinka yaa la leeyahay waxa marka kamid ah daadiga dadka dhaqan xumada la yimaada ila tutla markii lagu dul aqriyo alayhim dushooda ayatuna ayadaha iyaga bayinatin xaalay ayaduhu cad cad yihiin وأن شككوا جلوني واضحيهين قال الذين كوي وحي أرانيا لا يرجون أن كبقينين ورجينين لقاءنا لكولن كيغا أن رجينين إنه إنه آخر جفتو يبعثيغا أن فميسنين إيتي لكالي بي أرانيا ننكان نبي نمضى شيئا نيو في قرآن قرآن لكالي وغير هذا كان غير كه قرآن كان هين كه أو بدله أما بدلوا وحبدل كسامي قبي أهام بها كوريالي qaybaha kamid ee bedel quraankan quraan aan ahayn la kaali macneedu waxa weeye gabi ahaanta quraanka laasho ku cusub oo deesidaan bidooni u hadlaya oo aqli gala la kaali weega ama wax ka bedelo aayadaha ee shirkiga wax ka sheegaya ama ilaahayaha wax ka sheegaya ama wacdigan iyo waciidkan iyo janna iyo cadaabka kuwa wax ka sheegaya ka saaro wax ee carabta qowlkooda iyo shicirkooda u eeg oo wax laga garto keen bay leeyeen kuwa aan akhira rumaysnayn waxa way waanay fahmin waligood waxayna maqal baa loo sheegay ilaah ka yaaba la yiri allah waa kaliyi baa la yiri ciqaab baa jirtaa la yiri asnaamtanu qiimad ma leh baa la yiri marka quraanka sidaa u hadlaya anagu waxa way ma raacayne wax ka bedel bay leh dad doonayso inaan ku raacno idaa tutla marka meesha macnaha ku jira waxa way qofka muuminka markii quraanka lagu dul aqriyo waa inuu macnihiisa fahmo oo dabadeedna uu ku dhaqmo ee sida kuwaas oo kale wana noqonin hadii quraanka macnihiisa fahmi waayo oo dhaguhu imadu leelaan yidhaahdo oo waxa weeye wax kala jira uu sheego de quraanka bedel bay ka dhigan tahay idaa tutla waydaa tutla markii lagu aqriyo calayhim dushooda ayatuna ayahayda quraanka bayinaatin xaal macnahoodu waa adx yahay qala alladiina kuwa waxay oranayaan laa yarjuuna aan rajaynayno ka baqaynin liqaana la kulanka yaga alla la kulankiisu waa qiyaamaha yaa si toosa loola kulmaya waxay oranayaan kuwaasi iti la kaalay nabi muxamedu iyagu markaa nabi uma haystaan بقرآن القرآن لك هالي قرآن كانوا غير هذا كان غيرك قرآن كان قبيها أنت انت تكلا شو كل عصبه نوع كلاوها اللي يكين أو بدله أما بدل أو حكا بدلوه آيادها دين نضيذين إياه وإلهيه وحكشيه وشركه وحكشيه إياه آيادها كبدل قلوا حد كتير أبا لي للنبي محمد ما يكون لي إيما السبنا أنا إيما بنانا إيما أنا أصحيسه أن أبدله إن القرآن كبدله oo wuxuuna ahayn ka dhigo ama qaybo kamida bedelo anoo idinka idin danaynaya ama idinku raacaya min tilqaay nafsi naftayda jahadeeda kama bedelka anuu iskay uma bedeli karo wixii alla igu yidhaahdo waxaanayn ma raaca wey qul waxaad ku tilaabaa leedahay nabi allow maa yakuunu lii iima sugno oo iima asaxayso an ubadilahu qur'aanka inaan bedelo oo meeshiisii qur'aan kale aan keeno ama wax bedel ku sameeyo min tilqaay nafsi naftayda jahadeeda inaan ka bedelo iima sugno nabiga xaggiisa inuu hal xaraf ka bedelo ma heli karo in atabicu maa atabicu ma raacay sidaydaba ilaa maa shay mooye yuuxaa ilaya loo waxyooday anigu sidaydaba wax bedel kuma shuqullihi waxaanaan idiin sheegayaa waa wixii lii waxyooday hadba wixii la ii sheegoon baanan u sheegaa dadka weyn waxaa lii waxyooday waxaan ahayn ma raaca wey marka nabiy llahi maxamed meeshan culimada qaar baa waxay yidhaahdeen xadiisku qur-aanka ma nasakhi karo لواك النبي يقول أروح بكم بدل كرين مركب بدل كل شيء جي يو نسخه وكل دوينه بدل كل حوية أروح إسكا آيده إلا جدر ويا كبدل نسخه وحوية معنا وقال السود جي حكمته قال السود جي أو وقت جاد لما هذا بوم النبي يقول شيء جي إلا شيء مركب وحي حديث كلفت سا وحي إن أتبع ما أتبع مرة عين سيدا إذا إلا ما شيء يحل وحي إلى حقيقة أروح وحي فاعل هاي إني أنا جو أخاف وحن كبق إياه إن عصيت ربي كبق إياه دان عاصيه وسيدنا تيجي سنوح بدل كل سمايو
أنا إذن كإذن كسو تشيدني عذاب يوم مالين عذاب كتبان كبقيا يوم كاسو عليم وين يوم كواحد لحدي سلع يكوين هاي وحاد كتلا بالي لأنو السيدة بوحي راعا هاي وحبدل إقومتشير وحي الله إيشيغا تشيغا وحوية يهدان رب عاصيو ساعة تشيغي سان يالو عذاب بان كبقيا وين الله عسيان كيسا قف وحوية اللي قلت حقالين يا متشير قفك الله عاصيا نبي الله محمد نه وحوية واكا ممنوع وكان الله يهي إنو الله عاصيو لكن كبسو قادو هدان سيدي ناي يالو الله بان كبقيا وين وكذلك إنك نساسو كالي وحال إنو قبها هي هي عسيان كإنه إنو كبقنا سي عذاب كاس وحوية اللو قلي قرآن كوحك بدل ملي معنيه سيان لقلعين وحوية وحياوه إنو كهليني وده تحريفياتي لقرآن كوه دانه هذا وافتيه بالمثل وحوية وحال لربا عقيدة هذا إنت هتقاضه إن القرآن كأوجيش إنت هذا القرآن كعقيدة هذا أوجيشه وحق القرآن كخشى كذا رج مركا لكن القرآن كسي إنت هذا ذو فكرة عقيدة يسوع القرآن كإنت هتوجيده فكرة على هسوا وافجيني تبديل بقى ما شاء إيماني نبي الله محمد وحال يد وحيري إني أنا جو أخاف وحنكبق إن عصيت هذا عاصي يا ربي رب جاي عذاب يوم مالين عذاب كذا عظيم إنه يوم أدوين واحد دعية حب بدنيه قلوا حد خطر أبالي ساي وحجرتان لو شاء الله الله ضد دونه إن أنا القرآن كأغرين ما تلوته ما أغرين عليكم دشينكم أغرين ولا أدراكم الله نئذن ما أجيسين به قرآن أدراه وفعل ماضي هو يهدو مضارعها ولا أدريكم بنقلها إذن ما أجيسين بنقلها ولا أدراكم الله إذن ما أجيسين إذن ما بره به قرآن وريا فقال لبستوا النجاء فيكم جهلين عمرا مددر ومن قبل قرآن كورتيا مددر بالنجاء وعلمه وحكبرتي يقوم أيضا نارك ذاتك ذاتك الأمر ما هينه شعرك يقول الدوضة ذاتك فصاحة هذا الكي يميلها كتشيري ما هين خضيبين ما هين ذاتك تاريخها وحكبر ما هين عمر الدير بان ليش وقع فرصة سنة ليش وقع ولقي ميادو حنقا مغشين ميدا وحباب قراني ما تاو قرتانين أنا أرقو الصمينين ما تاو قرتان بوليين قلوا حاتر لو شاء الله الله هدو دونه فعل كما شيء هذا ومفعول كما شيء هذا والقويا لو شاء الله الله هدو دونه الله أطلو إن أنا أقرين هدو الله دونه ما تلوته عليكم دشينكم أقرين ولا أدراكم الله إذن ما أغيسيين به بالقرآن إذن ما أغيسيين هدو الله دونه مركا وحاوية وحن الله دونه أنا إيسو الدريقوي فقد لبس وحادو حكو قرانا يسابوي فقد لبس وانقا وإذا كل إحنا ولا فيكم جهدين عمرا مدة يعني مدة من عمري من قبله قبل القرآن قرآن كهرتي أفلا تعقلون ما وينا وحبقرني إذا وحب فهمي أفرت سنة إنك إذن لتشو أولي كلمة فصاحة يسوى كفان الله أولي عدك لا يسوى وحكبر الله وحوية مجتمعية ذاتك كخد بي أنا هين أولي بحب بيانا أنا الله أولي كن لوها أمين من لقوقا إنه هذا يسقط دا قارئ وحسب لي ماذا سورة قال ما هو إذا قرنين فلا تعقلون وحبب من إذا فهم يقولين ما تأو قرتان تاريخ ذي براعة ويمعنه بركة الله وحوليه فمن أظلم قف كيك الظلم بدن أحدنا كما الظلم بدنه ممن ضد افترى كبين أبورته على الله الذي شيت كذبا بين سيدا دي قوة دانو كلي أو كذب بيني بآياتي آياته سبيني سيدي نو كلي قف الله كبين أبورته وحونا الله ده ويري سيدات هذه يقول تلينيسان أما آياتها لفتودي بني سيدي ناس وكالي حوي هذا وحكذ المبذل المتر أحكذ المبذل المتر هو أظلم يعني أظلم الظالمين هون ظالمين تردب وقذ المبذلين فمن أحد كيف أظلم وكذ المبذل أحد ما كمذ المبذل وي معنى ممن أحد افترى كبين أبورته على الله ألا كذبا بين وهذا وحكب بدل القرآن أظلم كاسا نقنيا أو أبس كذب بيني بآياتي أيديس بيني سيدي نوكالي إلي ديكا بينيين إنه شأنك جرا وحوي لا يفلح مقوليس المجرمون دنبي لياش سيدي نوكالي دنبي لياش مقوليسان قوله الميسان هذا تلدي نيالنا مقوليسان مركا مدعي كرتو إن دنبي لنقضون تلدي نيال مدعي كرتو محايا يلي دنبي لقول مقاروي وآيان درو أول وآخر آيان درو كل احترا دنبي لوي إنه شأنك جرا وحوي لا يفلح مقوليس المجرمون دنبي لياش ويعبدون وهي عابد يا المشركين تو كوا قرآن كوا حكب بدله وهي ويكسي بد بديان وهي عابد يا من دون الله ألا غيرك ما شيء لا يضرهم عن دبين
وهدي ديدان عابد وايا وحبا ان يلين ولا ينفعهم وحنا ان ترين هدي عابدان ويقولون وحيدهيان هؤلاء كوا ان عابدين شفعاؤنا كوا نو ارغين وي عند الله الا اكتيس يدهي وروح وحاوي انظر يا نفعتونا لهن اسقو كو هرتاغن جوغان وحبا بدبين وحبا انفعين او ماشي بكمقن ان جيرين حقوق تريا وي جماعت كاس حقوق تري ما هي شفاعة قادي كران مركي نولاين واللي صور تاجنابا ما بهدي شريني شفاعة عجيب ككينوي هؤلاء شفاعونا اللي قالوا دوي أجايين أصنام تويني وحمة ترياليهين وحيديه شرين وينو شفاعة قاضية أم يتخذوا من دون الله شفاعة بالمثل وحيليهن أفلاك فلقة وحمامون إليهن أرواح ذا فلقة روح والبؤ فلقي إغليم بين ماموشا إغليم كامركي ماموشو يفلقي يمد والبسانة مصمية فلق والبسانة بأسمية أما ملائكة وحمام شيء ليه إنه شفاعة قاديسة مركاسي سنام تاني سنم ولا بملائك بو وكيل كيهاي مركا ويؤبيه إنكو أنو إنه وحمد تريهيني وإنه إرقين بيليه الله حليه وروحه وحبابه ترين هداد عابده أو حكو أنفعيني هداد ديدانا وحكو تريني ورمحات كاك تاقنتي هاي وحوي عبادة وحامتي ككضلي بكرا كنا أنفعي كرا وحمتي وحا وحبابه سيداهين هذا أقو أصنامتي قالت هرتي اللي كلي ماها مركا لليه محاكا عبده ثاني وحكا استوى عبادة لليه لغو خاسية لنوع دون هذا ملك ها هذا جن ها هذا بني آدم كلي ها هذا قف صالح ها هذا وحا وحبابا كتري كلينين هذا وحا تركت دكتور كود دبا فايشو رحمة دي ألا لها وحا وحما ترام حادو قد دبا فايل ماذا الله توس رحمة دي سأبريد ادمان وذلك كوف فايش دوين الله حليه ويعبدون وحي عابدين من دون الله ألا غيرتي ما شيء لا يضرهم أن لبين هذي عابد وعيان يعني أدنى ضر بق وحيرا لبب عن الهين هل كايس كتاعا ولا ينفعهم أن أنفعين هذي عابدان ويسكون متها هذي عابد هذين عابدين ويقولون وحي أرنيا هؤلاء كواس ورمحاد عابد سان مركلي روح جماتك هؤلاء كواس شفعاؤنا وينو إرجينا وينو شفع قادي عند الله لا تيس ومحيك محيك شفع قادي أدو كل شيء يقبل وحبكم ما ترياني ما لا تيس وحك تريا أديك أبا كرنا عبادنا أمثالكم إذن كابا كقيمة بضاني إن الذين تعبدون من دون الله عباد أمثالكم وإذن لم يعني حق خلقي أبورك لكن حق قيمة إذن كابا كقيمة بضاني أردق دقاق يونوله قلوا حاتر أبا ليلي أتربئون الله ألما وحاد أغور رميسان بما شيء لا يعلمون كوغين إسو في السماوات سمدون كوغين ولا في الأرض أرددون كوغين ووحونا الله سمدية أردد كوغين وإنو شريك ليه هيا بياد أغور رميسان waxaan alle ogeyn waa waxan jiray Soomaan alle wuxuu og yahay shariiginuna lahayn idinku ma shariig baa leedahay baa leedahay alla uga warbixinaysa wuxuuna allaba abuurin un jirinba ya leedahay alla waxa saajira oo wayno shafaac qaaday waxa weeye alle ka waroon iyaga alle ka waroon saasi ya saas weey qul waxa tiraa baa leeyda atunabbiuna allah alla ma waxa uga waramaysan bima shay la ya'lamu una ogeyn fi samawati samada ku ogeyn wala fil ardi ardadan una ku ogeyn الله وحو أقيها إنانو شريك الهي إما إذنكم وحال ليدهين الله شريك بال ليدهي أو سمد كوتشوغا شريك سمد كوتشوغا أما أرداد كوتشوغا أو دان كور قبين باتيرين أقو مساسا ليدهين سبحانه الله وكوفن يهي شريك وتعالى وانو كسر ريا عما شيء يشركون الله يبربر لك يانو عبادة اللي وذاجينين الله سبحانه وتعالى أحدنا للم وذاجين عبادة يا يكونوا أحدا ولما ذات با وحي كوفة سيريا وحال الشيقيا وأصنامتا أسلامتي بريغا جوكتي كليه كو قيدين انتي كدن بيسا سنم بمجرى مياوه سنم كسو بريغا هوريكي كل مدى هاد دير جوك المثل لا تاوك علي نين ميلا بركي سباه لا تا نين حجاج تورابين كيريو انتو سويقة بوضادة اوچل عيو شربو دهانو سين كيري او ميل سلح دقنا ميشي بي بركي سين واسنم كاللا تا سنم كعجاء قيد وينو اللي قد يقول لي سيقو يما دون بوها والله صو بركي سو الله تاوه أسلامت اللي شيغيو إيو أسلامت هدد شرطاه وايش كمدون فلا يدعو مع الله أحدا مركا اللي راع ضدك قاربا وحيكوفة سيريان أي الأسلام بألو تشيرا دي سنب كهد دربو وشو غاية سنبو حانقون كرا وحكا استقو اللي عبادة دي سلسيو نبي الله محمد واككا الله بريضي اللهم لا تجعل قبري سنما يعبدو إله قبري سنما العابدو هكييلي لا تجعلوا قبري عيدا نويل النبي عليه الصلاة والسلام إلهي وكا أقبل سبحانه وتعالى قبر جيس النبي عليه الصلاة والسلام وحمانه اللغو السمين كرا مجران لسمها اللغو اللي سواد لسمسة دحقية سودة لما قابلك راحتها ستوة لما قابلك راحتها لسمسة دحقية سودة
انت سيده لو سيارتو ميل داقده لغا يرد ولا قبرك هاداد كا ارغت اي كوبا اوغولادان قولاد ميشي توغت waxay kumoodi inaad caabudi adu inaad yar dhowtoon aragtaa doon inaad caabudi bay kumoodi socay kuleeyin xaga baqiic baad u bixin marka saasaad u dhawri marka aad salaamtood nabiga salaamto xaga qiblada u jeedso dabarkaad marka qabriga u diday intaad qiblada u jeedsato allah bari marka marka nabiga ilaah muhammad ilaah qabriga sanam ha ka yeelin ma ku leeyahay meel kasto oo cibaado gaar ah lagu sanaya sanam ee sanam kuma aki bariga joogi kaliya ma la quraanku ilaah yoomil qiyaama waa in lagu dhaqma الله سبحانه وتعالى وحليه سبحانه وكنزهيه وتعالى وانو كسرهيا عما شيء يشركون اي بربر لغايا العبادة لو ذا جينيا وما كان الناس ذاتكم ما اهين الا امة جماعة واحدة وكليه فاختلفوا ويس خلافينو قالنا قال اي نقدين قالنا مشركين بين نقدين ولولا كلمة كلمة هداني يشيرين حكم هداني يشيرين كلمة ذات سبقته الرئيسون من ربك ربك اكاهات اينو عذاب كدب لغا لقضية بينهم ولا حكم لها يوم وبل هلاقي لها فيما شيء بالوقوك على الحكم لها فيه دحدي شخص في سوق لابسين وعي سوق لابسين بالوقوك على حكم لها يوم كان إنسان لها لاقو يلا ديه لا واقع كي حقها هي كان واقع بادل كاي وحالا يدي مركلي أمة واحدة بها قل يا وحيد أهدين والنبي آدم نبي آدم يردد خورد على يد إهل توحيد بها المسلمين بها إلى قابل هابيل دلي استخلاف قال كاسوكر دعي قل يا وحيد أهدين والنبي النوح وانت النبي نوح كهريسي خلاف ديني مجرين دنبي يبدا باكري لكن خلاف ديني مجرين توانك قرنية النبي نوح كهريسي ذاتكم إلى التوحيد بيهاي مركزة إسخلافين وشركك هالك هكب اللوضي قار مؤمنين بين نقدين قار نسداسين نقدين وحاك لول ليدا هذا أمد الله شيئي وأمة العرب دينة النبي إبراهيم بيهيستين انت عمر بن الحي ننك ليدا انتو الشام تقي وأسنام تقون أكينين دينة النبي وفطرة داس بيئة من سنين كذب بيس خلافين وقارن مؤمنين نقضي قارن سلا نقضي كل ودنا ويكود السورة بالسلا مركز أمده هو حوي أهل التوحيد بأهان مركز بيس خلافين مركز خلافين بو الله رسول الدين مركز وما كان الناس ضدكم ما أهين إلا أمة جماعة واحدة وكلية أهل التوحيد فاختلفوا ويس خلافين وقارن التوحيد في بكوات كيستين قارن واقالوبين fidradina way noqon kartaa fidradina way soo galiyo dadka waxaa lagu dhalay fidra islaamiyya kullu mawlud yuladu ala fitra salaani baa lagu dhari inma yumajisanihi aw yahudanihi aw yunassiranihi abawahu abee yahoodi ba ama majus ka dhigi ama nasraani ka dhigi ama wax kale ka dhigi marka allah wuxuu leeyahay walaa kalimatu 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 waa hukm yaani hukm alla leeyahay hadaan jirin kalimadaas oo sabaqad horeysay min rabbika rabbiga xaqiisa ka horeysay oo ah inaanu alla ciqaabta soo dadajinaynina kelimadaas oo hadaan jiri lahayn la qudiyo baynahum allahu kala waa la kala xukumi lahaa la qudiyo baynahum dhexdooda waa la kala xukumi lahaa fiima shay baa lagu kala xukumi lahaa fihi dhexdiisa ikhtalafuuna isku khilaafsanayeen oo kii xaqa haysta iyo kii baadilka horaba loo xukumi lahaa oo xukumadu waxay noqon markii la kala xukumay noqoto inta la laayo kii baadilkuna xaqan bidixda maro kii kalena midigta tago saasay noqon lahayd way yaquluna fikrada kale ay soo jeediyeen waxay oranayaan لولا أنزل هلا أنزل ما لقد جين عليه على محمد محمد آية معجزات ما لقد جين من ربي ربي ما لقيت جين معجزات أو كاني وقرآن كمدي هاي أو حيابه ولون الله أرجو ذاتك وذا عجز قلي أوليم باوي كجيه جلسة يانا واحد معجزات هاينة قيمة الله إن بكسر قاضية فالمعجزات مو كانت دي وحوي بالمثل بوره الذهب نوع نقضائي وشي النبي موسى كلاين معجزات نوع عاسها ومادئة مو كان بينه هني فقل واحد كنت دابالي إنما الغيب وحمقا لله الله سبحانه غيبك علمي جيس الله بان آيادها آدل بيسان الله بيكون مقيهين حق الله يتران تقول تكيني سقع قرر أنا كما بشكر لي بآيات يقولون وحي ورني لولا أنزل هلا أنزل ما لقد جي عليه على محمد آية معجزة آية لياب له أول قيد لعرق ما لقد جي من ربي لقد جي فقل وحاتر هذا إنما الغيب وحمق لله الله سبحانه أنا أقول لما ما أمره الله با آيات دل قرط الدون كينية إذن كهذا الكين لو كين ما هي أنا ما بحكم ما بقى فانتظروا كرتا وحا الله إذن كو سمين دون إني أنا أقول معكم إذن كمعينان من المنتظرين كو كورنا هاي الله حكم كأفريد الدونه أنكو إذن دفتوكم مركا إذن كعقاب إذن كو دعضو أنا قانا خير كو إيتام نقضو كمركا سينقون دونتا واحد جباد وين فانتظروا السوق وحد عدونه وحو ألا يالي دون إني أنا قلنا معكم إذن كلا جيركينا من المنتظرين كو سيكون بانا بل سيدا وحود دعان يعني كو ذو درسوكنا حكم في ولي مركا النبي وما إيمانين
وحوي قلنا لو حكم لها واذا اذقنا الناس دغل كلا ودد كل يهينا بالخير اذا اذقنا الناس ددك مركان ددلسينو رحمه رحمه مركان ددلسينو الرخاء والصحه فرواق يا عاصمه من بعد ضراء لبكد اي اباري بلايا سومرين ضرها سومستهم تابتي اذا اللهم اسلم مركيبا واسقوا اسقنا مكر خيانه في آياتنا آياتها يجي خيانة يعني كل جزيس يعني بيننا يا الله سبحانه وتعالى تذكر نبات مركي صومرته أو الله إبريان الله الرحمة مركوسيه تذكر آله الحق أهين مركب آياته بخيانة كلك عيوب وحين ولي قد بصومر نباته بيقول أدق ميا خيانة بهالك كسي وديا وحلو بها هي نباته دو مركي دعوه إن لقوا يا أرق نمقاته أو حق الله قرته برواقته مركي دعدنا ألا لقوا شكريوه iyagu markay dhibaato dhacdana way cabaadayaan markay la barwaaqayna kibirkii iyo fasaadkii iyo xaqi ka sii wadaan waa dhaqanka ummada isla ummada marka joogtay iyo isaanka dhaqankiisa ba sida qofkii Alle nabad galiyay mooyaan wadaagna hadda inaga dadkeena kala gobolkeena waxa la dhig mar roobka hayno do waxa la rabaa in la islaayo ama la isdhaco ama la kala argut roobka hayno do kulay waxa way roobku ku barku ino do aan tooba keenno is xaalano wadeesiina male مرقوا إنه دمر كليه وان كان أرجو صندونا وين معني أو نبات أنكوا في صندونا وين وضد كان وعاد إنه كوي غانه وإذا أذقنا هذا وحش مية اللي كره وين معناها أربعة ستة وإذا أذقنا الناس ضد كان مركان دلسين الرحمة الرحمة برواق عاصمات وناك من بعد ضرر نتكذب مستهم ثابتي وأباري بلا يلا صومري إذا اللهم إسلام مركب ويجوس إذا دفجاي وين إذا اللهم إسلام مركب ويجو أسقنا ذي مكر خيانه في آياتنا أي خيانة يان ويبيني نيان وكسر جيتنا يان قل وحاطرة الله الله بأسرع كدك دك بنا مكرا مكرا حق عقابته عقابتي يقل عقاب لها يا مكر لقى عبري لأن مكر هو وحو سهان لو دبري وروح عبسنا بركة الله عقابتي سيبا مكر لقى عبري يقل مكر قوضا لو أبا المري مكر كالي ومكر عقابته على محين مكر كنقن ميليني أقيم بالله إيمان iyago barwaaqaysan iska jooga ba meelayna moodayni baba lagaga iman ba qul waxaatina allahu allah ba asra'u kaddag dag badan makran xaq ciqaabi damakrigina la idinka ciqaabay inna rusulana rusul shayadi oo malaa'ikta ay yaktubuna waxay qorayaan ma tamkuruna waxaad khiyaanaynaysaan oo dabaraysaan ma qoreen macni marka ay marbaxuma ku kicoy waxu sameynayaan ay moodayaan inaan cido arkayni oo kaligood joogaan فقيب يعتيد بها الكان تاغن ووحو البكد يارنا الله نو اوغيه سبحانه وتعالى نيدود اوغيه فعل كود اوغيه حركه دود اوغيه ادنا الله سبحانه وتعالى ملائك حفظا او ديوان جلسا يو الله درين مركا قفكي موديا ان لا لغو اغ جوغينو وروا لغا قري ما يلفظ من قول الا لديه فقيب عتيد من ميدك تو جوغا بالي من بيد الى ان قفكا دد كودن ملائك هو حاله سوتا تدباتدا كا الىليس بالمثل قف ادو سيخدو si intay naftu ku jirto quraanka sanka ka galimayso waxba taaban ma hayaan markay naftu ka baxdo markaa quraanjadu ba ku soo ururay malaa'ikti ilaalinaysay ba ka tagay tii wax ka qoreysay iyo tii ilaalinaysay iyo tii hadu fiican yahay u dambi dhaaf dalbaysi kulli malaa'ik baad la wada socota allah inoo diray allah wuxuu leeyahay inna rasuulana rusul sheegay yaktubuna waxay qorayaan ma tamkuruna waxa dabaraysaan yaani maamulaysaan oo khiyaana huwa alle alladhi allah waye يسيركم إلى سعودية في البر دي بدة لوك بعد كسر عنيسان جديد بعد كسر عنيسان والبحر بدنا الله يدك سعودية وين ودون بعد فوليسان بالمثل البر جو كلا الله سعودين شيء سوى حكم ده ودون يوم بيونو سمعي دول كين هو بور شقة وكاهر من يسأل فولي كريم كم دقيقة بوري كريم ما الله يعلم أدمر يسأو مريت كذا أتكو جالس مل إلا لو ما حين دابين الله بكو سعودين يكوس على سعود كار بدنا وحوي دون بو الله يدين سمي دبايل كوس عنيسا او بدو هدونا الله لدون ان دغين ودا سوي بوخدايو انتا سو تم با سارن دنا هو سو غلميس الى قدرتي دغ خيرو بقول غراما دي سابد لوو تور هور سلكو تغي بقول غرام او وحيا شن غرام هدي لوو تور سلكو تغي دون تا 10 كون اما 20 كا تن ودا اما 100 بقول كون تن ودا ما غليس بدي الى قدرتي سو وا وخا لوو تلا غلي وا اسكاجينتي بريغا ادون كجيت الى دياراتي بابور ما جيرين marka badan waxa dulka loo kala mariyay si dadku ay isugu gudbaan huwa alle alladi allah wuu yisayirukum idi suudsiya fil barri barriga lugbaad ku soconaysaan iyo gaadiid iyo wal bahri badda
حتى إذا كنتم مركاتهين في الفلك دونت الدحدير وجرينا أي لسعت بهم دونت بالريح بسبب الريح ضبيل سبب طيبة ونعسان وجلعسان ونحب بدنين ضعيفنا هين أو فرحوا أي كفر حان بها ضبيشة خفيف كأه جاعدها دونتي وحاوي من ضميرك دونتي أنه من ضبيشة ريح ضبيل بها من عاصف ونحب بدن وجاءهم الموج موجده ويؤي من كل مكان لنع والبوكا قيما بدأ هذا سائد يزول ثالثون وحاوري موجد بها الكاكس وكعيس تكلنا حقنا يككع لبيدي موجودات بها دونتي يسوعلين إنسا يسكرنا عن بي دونتي كر ودول والله ذا ويقى دونتي بلكي تنكو صورنا فتتنكو لفت دونتي كر بي بودي إنسا يسمى لا تكتو يهدا نكو صورنكم وحاوري واختر ويان بلكي دونتي لنع والبكا قتما دون أو دويسا سكوتما دون أو وظنوا أي أم ملايان أنهم يجوا حيدا إلا كوابي بهم ودين عول بلجتنا دين عول بدي مشادي كجيسون دعوا الله الله بيد البيان يا الله يبي برينا مخلصين يا أبا رحتيري له ألا أدين عبادته أبا رحتيري أله وحوي ولا جي تدو مركي هري يقال له هذي وقال له يدين سعد سيء مرك دون تقول حجتها وجرينا بهم هذا الكودي ولا جي تدو التفات بالينا من الخطاب إلى الغيبة معنى وحوي هذا الكل له الله يقال له هذي ومعنى ما وحلا له الله شاكي وسيد وح مكانه كلا لا يشوف وروح ساسا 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 وسيد ساسا ما يش اللي قد هنا إلا تقول الحرمي والله الله اللي وال الحرمي بركات سال عليه ساي ساسيين وساسين نقدين وهذا الكوداس الذي ديها مواجهة ده وقرآن كطريقة دي سويان التفات بالي الله وحولي هاي هو الذي يصوركم في البر والبحر حتى إذا كنتم مركات أهاتان في الفلك دون تردحدين وجرينا أي لسعط بهم إيجا دونتو بفيحي بسبب الريح الضبيل سبب طيبة ونكسن والليينه جلعسن وأن حقنا لهين كتورين خفيف يعني أن وحبه ديننا أهين وفرحوا أي كفرحان بها ضبيشي في عيني جاءتها الدونتي وحاوما خيح ضبيل عاصف وحق بدن وجاءهم الموج موجد وحي أغائما من كل مكان حد نعوى البيو من حق هوريا حق الضبيل أغائما وجاءهم أي اتباد الموج موجدي من كل مكان او وظنوا اي ام ليان يقينيان دهدي انهم يغوا حيدا ان لا كوباي بهم يغوا دينع ولبا لغا جيرو موجدي دينع ولبا اوغا سوكادو دعوا الله دعوا الله غايه اذا الجواب كيدي ودعوا الله الله بي بريا مخلصين حالي وبرحتي له الا الدين عبادات وبرحتي ام حيلين لين جيتنا قائلين يغوا له لين جيتنا الله وهدادنا نبد جليسو من هذه dibaatadan dab waxay ku dhici dabaysha iyo mawjada min hadii dibkan iyo warnadan aan ku jiray allah wadaad naga nabad geliso allah nakuunna waxaan ahanayna min ashaakireen kuwa ku shukray nicmadaada nabad gelinta muwahidin baan noqonay faylay waxa ay markaa dibaatadu meel walba ka timaado waxa hubaala gaal iyo muslim ilaa cid waliba allah way taqaanay waxa way allah ba cibaadada loo baraxay wax la yaqaan waxa laga yaaba dadka qaarkii markii dibku ugu bato inuu Allah wuxuu kale u la yeedhaa laga yaaba laakiin gaaladu saas ay ahaan jireen bil matal markii Nabiga Ilaahay Muhammad Makkah qabtay la qabtay ninkii Ikrimah bin Abi Jahl oo oran jiray oo saxaabiga ahaa yaa qararay gabadhiisii way muslimta caaskiisii uu qararay qolo ardu habashu soo socotay doon fuushan buu yusoo raacay doonti markay dhexda maraysaa badde ku kaalay nimankii gaalada doonta watay waxay siilaadeen اللهم يوحك لو ما أنت إن النبض قال إن متشري الله هو إنه برينه ويوم بره تيرين عشان ما بينا بيجه العاقل بوها يوحين هدي ماشان اللهم يوحك لو النبض قال يا تيرين ما هو البنا واسدا سوكلي إلى هاي يوم حالي هو قعد هذا تن ما أنت إن النبض قال يسوع إن النبي الله محمد أطلع والرحمة دي سيئة وحوي فرحة دي سكفى إذا استا أنقع أنت أنقلا الله وكان النبض قال يجي قبل دي وقبلنا فرين بقول صادق تي ورنا بيقول كل النبض قال يمشي النبي الله محمد نقول نبتك سارة أنقع أنت عمر بن أبي جهل قال يعني في خالد بن وليد المادرها أبي جهل خالد بن وليد بن المادرها بن وليد بن مغيرية عمر بن هشام بن مغيرة وعذره جيشين مرك إسلام كقصة بيرين واحد يرهرت هذه وخالد بن وليد واحد ما يضباد هذه واحد واكيد برشبيين وخالد بن سيف الله المسلول بلو به عفري ما نصيده كلوه مرك وحوي عد ولب مرك ويجرنيسا مخلصين له الدين قائلين يقوله ليلا جيتنا الله وهدادنا النبض جلس من هذه اللي كان هدادنا جن نبض جلسه لنكونن وحن وهانينا من المشرك من الشاكرين كو الا كشكرين او مؤمنين تو موحدين تانو نكون الله وحليه فلما انجاهم الا مركو نبت غليو
إذاهم إذا إسلا وقت جيبه هم يجوا يبغون ويجوا فسادين إياه في الأرض اللي لك دحدي ساء بغير الحق حق بره يكون فسادين بغير الحق دوم ويبغون ذم بلمة وآت كينسا اللي فساد ولا بغير الحق حق درية قدره يكون فسادين إياه وقال له سبحانه وتعالى معناه هو يوعلو شل عيار نما ما وإنك قرال له ومرك يدبك يمادنا الله ببرينا مرك لو نبات قالنا هل كيسيبو كسي ميسا يا وي وردتن كقالنا قفك مؤمنك مرك يدبك يمادو الله ببرينا وصبريا مرك يدبت الله لنا ونبات قيلنا الله بكو شكريا لا عادي مصيب بدنا يا مرك مؤمنك تقن كيسوا سيدا الله وحولي فلما أنجاهم مركو ألا نبات قليو إذا هم إسلام مركي يبغون ويقوا فساد في الأرض لك بغير الحق قردروا حق دروا مركا الله وحليه يا أيها الناس ذاتك يوم إنما بغيكم فساد في ظلمكين على أنفسكم نفسين بنتو سكسارين وحي فساد هذا اللتي ما داني إذن وحكو يلي ميساني إذنكم إسكو وحسكو يلي وي والله هو إذن عقابي إسلام هو إذن عقابي إن كان با إذن كل عيسوي وحي فساد اللتي ما داني أدو بدبكو غنهم الله سبحانه وتعالى وحويه وعندباتنا وكل هذه أبارهنا وكل فساد نبضنا مفسدين أشرة مركا الله سبحانه وتعالى كوا فساد كذا يونين أو قبنين الله سبحانه وتعالى هاي نقف إذا لبك وحي خيرك هرع الله سبحانه وتعالى هاي نوتح قليو يا أيها الناس ابتدوا إنما بغيكم فساد تين يحمان تين يظلم جن على أنفسكم نفسين ندوش كسارين متاع الحياة الدنيا ذان راحة هذه قابلين وين شو جد هذا دونك شو تاني فساد كسمين إنساني ووقت قابن متاع الحياة الدنيا تتمتعون وتراحي سنة سنة متاع الحياة الدنيا وحوي ومستر تتمتعون وتراحي إنسان إذنكم مفسدين متاع الحياة الدنيا نلشان لو راحة ثم إلينا حق يجي ومرجعكم مكان نقط فينا هذا أنا بعد إيمان دونتان محكمة بيضاء إيمان دونتان فننبئكم وحانو إذن كور بحين بما شيء كنتم هذا تعملونه هو عمل فلك وحوي إلى عمل كحون إلى ليه يا عمل كوناكسن عمل وردنا أدون كالغصة ما يه قيامها مركي لا تقص صورة أدون كهماها وصورة كله صورة باسقون لغة عمل كحون أدون كه وحوي واقعان وقاري يا أفو كهاد لا يه سدا سماها أدون كي سوا صورة يسنو نوع يباهي مركها سال دي هذا عملك إبل كدم بالقولي هو كميسا سكو كيني ورب حين تو سدا وهاكن عمل كهاجي دكنا مركها سا عمل كي ورب حين تو هاكم ذا عمل كيس قفك وحنية هاي حاجة بين حدا الله مرن قفك عمل كيس في عيا هاي نميدك تمرن فريق في الجنة وفريق في السعير وربحين تكملت هاي الله وحولي ثم إلينا حاجة يجوا هذا مرجعكم مكان النقط كينو فننبئكم وحانو إذن كور بحين بما شيء كنتم هذا إذن تعملونه هو عمل صلي إنما مثل الحياة الدنيا الدنيا ذا صفاتين الدنيا ذا قابا كما إن كمثل ما إن بيئو كلوي أنزلناه أن كدجني من السماء السماء حق هذا أن كدجني وفختلط أو إسكدر السماء به بسبب الماء به سبب طاضة نبات الأرض لولك نبات كيس إسكدر السماء سيسكدر السماء مركي هذا حدي ديار مل ملكه كلا يالله هاي وسير لحياء جيده يدرتي يدوب عيدي وحده ما يسلح يا ولا كلا جرني ون هذا خاو في رسو واحد كل شيء تجرني نبات كاسو من ما كي كمدي يا كل الناس صدقوا أي عنا ورياشين كي بيرتي وحاس ولن عام حولها عنان قيدي عوزها حتى إذا أخذت الأرض للكم مركي قادتو إذا ما استرت الزغرفة قروح ذلك أو يشرع عنتو أو وزينت أي قروح سناتو أو وظن أي أم ليان أي لطه أي أهلها دكادو أرضها أنهم يقو قادرون إني مكان سنيان أي عوني كران كرة حيثن كران عليها على النعمة أتها أويمت أمرنا أمر كي يجي ليلا هبين هم الضيبا كل عي أو نهارا مالين بويمت أي حبايب تكسوا دقي قم كان دقي وفجعلناها أن كي يلي وحالا وحي قروحنا بنا حسيدا وحالا قويو أوكالي والله شري سالك لغا شري كان لم تغنى سيدي يضون أهانين ببيل أمس شالي عامرة يضون شالي بعمرين بين غنميسي وقم أدر أدى تشيكيو أوكالي بنكان أدى قبوغي ملاها ملاها وأيه ورا قبوغ باشري هبين كي مركا الله ساحدو وها مضي قدعو أروتي ما ذلك وحالا وحي كي يلي بير يدو وحوانا قلالون بس يتوس oo waxa weeye xawayaankii wuxuu dhana wada baqtiyeen kanku waxay ku xareystaan looda iyo dhagax inta badan marka dhagaxaas uu umi buleeyo malaha saasi kaga nabad galayaan waxa weeye waxa aayadu ino suureynaysa adduunyadu qiimo la ideeda iyo sida waqtigeedu u dhow yahay iyo markaad islaahda way isgaadhay baabi ogideeda falino suureynaya macnaheedu waxa leeyahay wada adduunyaha isku halaynine ka saad qaata
الدنيا هو واحد قيمها عليه إن يربي كسمان تمر كي قروح بناته كاملة وده مركان بعد جمل لقدر يجواي روح الدنيا هو كامل نقطة إلا مشي روح الدنيا هو على له هو إلا ما يصير أنت إلا مشي المثل اللي بيقوله إنه حكى له عليه وحكي هذا كون سنة يلي حدا ما لها أما كونتون بوشري مركو دمنا يلا ويديو بالكور ربع الدنيا وحي يقدر دكان تايبوري دار إنسان أفكا كذا عليه أنا أفكا وقبح هذا دوب يستشتاع كونتون سنة كذي تعمل إحنا أما تضبط أنت الدنيا هذا ما دوبش عشها أنت كسر مستفرين أنت مستفر كلام ما أنت مالنا كذي عشها ولا ولا مركو حوي الدنيا ذو قيمة ماله هيك الدنيا ماله هشكو هالين الدنيا ذو مركو كوبر واقودو كفى إذا سؤال له وده ووي معنيه إنما مثل الحياة الدنيا نلشان لو أما قابن صفاتين كما إن ديئو كلاوين دياسو أنزلناه أن دجيني من السماء السماء كسو دجيني وفخت هلا دعي اسكدر سمين به بسبب الماء بيها سبب توضى نبات الأرض للك نبات كيسي اسكدر سمين اسلح ياعي نبات كسو اسمر دح ياعه نبات كاسو مما كي كميدي يأكلونا سودتكو عنو قليدي يريريه كمنددي يولا عام حاله أي عنان وهوي جاده يدرت يوحي واتجرنس حتى إذا أخذت الأرض للكم مركي دميسترت ومركي قادته ويجود الجشش زخرفة قروح لذي ويشرع عند قروح بدنا مركي للكم روب كده ووزينت أي قروح صناته واللبقو وظن أي أم ليان أهلها ذات كاري أرضها أنهم يقادرون إني مكان سنيان ويعني كون انتفاعيا عليه عليها على هذه النعمة ويؤبغان أتها أوي من أمرنا أمر كيجي أوي من ليلة هبين هم الضيبة أوي مني وحكلا أوي مني أو نهارا مالك دير بابك وعلنا يسي أيه وفجعلناها أن كي يلي حسيدا كالحسيد وحلا شريو كالحسيد وحلا وحصل كالجريو كالي كالم تغنى كالم تكون يدون أهانين بالأمس شلي سيدي يدون نعمة في شلي شرين كالم تغنى النعمة ونعمة وابي يدون أهانين بالأمس شلي يعني كأنها كالم تكون عامرة بالأمس شلي يدون عامرين بين نقانس يعني وابا ماشن حتى وابر رد كده إن الله قادم ما له وحبا كبر حجري لما ادها يول كذلك سدع عد يعني نفصل وعد بيننا وقال لي على آيات آيادها آيادها قرآن كي آيادها كون جبا لقوم قوم بانو عد بيننا يتفكرون فكرة يؤو دي بسيقون نغني مفكركو وحاوية فكرة دو وحكسو كاسو هربها وإلا هذا كلب ودي الله يابن مركو هربا قادم ديدن لكن كفر سبب الوحن قيمة دولة يهي وحكس ليسن يهي هل كو كيمت قلنا فكري سيدا لوغو عدي قلنا فكري سو قران كو مركو ييماد معنيسا لو حيسا يا لو عدي كو وكله كو منفعيان الله هو يرو عدي سبحانه وتعالى نبي الله محمد بالي نوغو سو دين وين كفايدي سنه سوما كذلك سيدا سانو نفصل او عبينين الايات اياته لقوم قوم يتفكرون فكري والله الله سبحانه وتعالى يدعو كو باقي او ددك او يير يدعوكم باي كدغنتاي الى دار السلام نبت جليده دارته وجنده alla marku idin leeyahay war adduunyo isku halaynin war xumaanta sameeyneen war nabiga ilaah maxamed raaca allah inta wuxuu idin ku baaqayaa daru salaam jannada la idin ku yeeray oo jannada yeerideedu waa maxay waa daaca lagu yeeray nabiga ilaah maxamed wadadiisa jannada ilaan tagtay wada kala ma tagtay jannada wada kala ma jirtay wallahu alla yad'u wuxuu ku baaqay ila daru salaam ugu idin ku yeeray nabadgelyada daarteedii wiyahdi wuxuu ku hanuunin man yashaa qofku doono daru salaam ka uu ku yeeray al daru salaam ka leeli soo gala leeyahay adana qofku doono ku hanuune oo cunama wiyahdi wuxuu allah hanuune ma yeeshaa qofku doono ila siraadi jid mustaqiman oo toosan marka jidka toosan inta badan waxaa lagu tilmaamaa quraanka kariimka jidka toosan waa quraanka kariimka jid kale oo toosan oo jannada galaay ma jiro wiyahdi allah wuxuu hanuune ma yeeshaa qofku doono ila siraadi jid mustaqiman oo toosan بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم أسقنا غيثا مغيثا هنيئا مريئا الله يو أبارتنا قد القاء إله روب دق دق النفسي إله هيرك قدام بيبان مرين إله مؤمنين بدن بان وجرت نوتح قل اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم.